جوني ٽيم ري بات حاجي عثمان تڏهن اپڻي گانگاڙا گانء ۾ اسلام ٿورو ڦهلائي هلندو. موپ ته جاهل ماڙهو هتا، پرڻجي راتا جن بانڪالا را ڪنڊا پيا جاتا. اس جاهن پلا ڇوڙتا، ناريڙ ڀڃتا، نوها پڇا آتا. ته حاجي عثمان هل ڪرتو ڪرتو تتڪارتو. پڇي ڪرتا ڪرتا آخر نيٺ بيان هتا نه بيان را موقعي او گيت گاتين ٻانهن. ٻانهن گاتين گيت پڇي جيمڻ ٻڌتين. ڏاڏو جان جاتي جني ٻيستي جني او ٻاجهري ماني گيهواري بٽا ڀري آڻي رکسا گيهه ڀريوڙا پنهنجا جاني پاکون ٻيستا مڱڻياري هوتو پڇي او ٻانهن گاتين گيت ڏي ڪنهن ۾ جيمڻ ٻڌيوڙو هي. جيمڻ ڪوئي نهين ڇوڙتو تو اهي جيمڻ نهين ڇوڙسي اهي ري پيٽ ٻڌسي ٻرهال ٿي تي اڳي ٻرهال رو رواج هوتو پيٽ ۾ پاڻي ٻڌتو او پڇي پاڻي ٻياري مهيني ڏيڍ سال نڪرتو. ڏنڊ بيجو ڪئين ڪونه هوتو نه خالي ائين کاتا. ڏنڊ بيجو ڪئين ڪونه هوتو کاتا ڪونه ماڙو ٻي تا کاتا ڪونه ڀائي جيمڻ ٻڌيوڙو هي کاڌو جيڪو گنهگار ٿي سي. او ڏ ڀائي يعني حاجي پڇي ڪاهت ٺاهياندي. ڀائيان پلي پلي ٿڪو ٿيو جڏهن ڪياندي ٺاهياندي ڪي جوئيون ويٺيون جيمڻ گائي ڪري ڍلي ڍار گڏجي ويهنديون ڳونٽو ڪري ڪري گرجهن جي ڪار گيتن جي پڇاڙي ۾ هوندي سانس جي وار اي گيتار ناهي مڙس مڇون مڪڙجين ڪندا ڪندا وٽي وٽي وار اي گيت نانگو در مهاجر ڪاڇٻو ئي ڪار جايو سوڍو ڍولو وراڻي تنهن کان ڌار پوء هيماريون ڏينديون هزار اٿان اٿينديون اويريون اچي ڪٽنديون ٻار ٺاهي جوڙي ٺور ڏي، ڏي لونڪڙي جي للڪار، لونڪڙي گيت گاتين. صبح سئون ساهيو ڪري ڪندين، لاکي کي للڪار، لاکو گيت. صبح سئون ساهيو ڪري ڪندين، لاکي کي للڪار، پرهه سئون پهه ڪري ڪندين، گهڙي کي خوار، منگت ٿيندو مهند ۾ ڪري شيطان جا پار، مرلي بجاتو نه اٽو اٽو ٿي پيو. منگت ٿيندو مهند ۾ ڪري شيطان جا پار. اهڙا فتنا شادي ۾ ٻيا ٻه اٺ چار، اسا کڻي ماٺ ڪيو پسي دنيا جو ديدار، جين بازن کڻي بس ڪيو هاڻي سرڻيون ڪن شڪار. اسين ٿڪا ڪيا لڳي اسان ري ڪاڻ ۾ اهي هوئي ڏي هتو ئي ڏور آهي. بازن کڻي بس ڪيو سرڻيون ڪن شڪار. همين چالو هي. حاجي عثمان هتو 65 ۾ جيل ۾. اٿو تو جئپور ۾ پڇي ڪاغذ لکتو ڪا تو ڪاغذ لکي هون اها ڪاغذ لکتو تو ڪاغذ اگهو جان ڏيتا ڪون ڪاغذ اها لکتو اڳيا تلاسي لين ڪاغذ ڦاڙي ڦٽو ڪرتا پڇي حاجي ڪيان تون اهي ٽائيم ۾ پوليس ۾ ڊيوٽي هوتي ڪا؟ هو ڊيوٽي هوتي پوليس ۾ ٻاڙمير رات نوڪر جڏهن پڇي لکيو خط ڪبوتر ڪس طرح لي جائي بام يار پر، پر ڪترني ڪون لڳي آن ڪينچي آن ديوار پر. ڀئي خط ڪهڙي نموني لي جائي ديوار مٿي ڪتران لڳوڙين. ڪتران او اڳيان ڏا ٻيٺا ۽ اڳو ڄاڻ ڪونه ڏين. اڳو ڪاغذ ڏين ڄاڻ ڏين اهي نه ڪاٽي. خط ڪبوتر ڪس طرح لي جائي بام يار پر، پر ڪترني ڪون لڳي هي ڪينچي آن ديوار پر. پنک ڪترجي ٿا جائين. يعني جواب بري بسر ڪو خط ڪبوتر اس طرح لي جائي بام يار پر، پر ڄڻ پکام سي پر اوپر نام لکا هو پر ڪٽين ديوار پر. پکام سي نام لکيوڙو ڪي فلاڻو ميرڻارو هو پر ڪٽين سو ديوار ۾ لکيوڙا لڀين حاجي اسور حاجي جوئلي. تين بجاء اپڻي ٻاڙمير ٿاڻي ۾ نه ڪهي ٿاڻي ۾ لڳڙو هوندو تون؟ پوليس ليڙ ۾ هوتو. اهي ڇوٽن ۾ هندو ڪا؟ ڇوٽن ۾ هندو. ڇوٽن ڊوٽي ڪڏي ڪڻ آتو جن چوري ٿي ٿي جن آتو. ڇوٽن ٿاڻو هندو اهي ٽيم ۾ تون؟ هو ٿاڻا ڪونه هوتا تڏهن 15 20 ٿاڻا هوتا پڇي همين ته گهڻا ٿيا پر. ڏاڏو ڪٿ رهاتو ڏاڏو؟ ڏاڏو ٻاڙمير رهاتو. ٻاڙمير پوليس لائين ۾ ڪا؟ هو پوليس لائين ۾. اي صدر ٿاڻو نه ڪوتوالي ٿاڻو نه اهي ٽيم ۾ ڪوتوالي وڏو هندو. صدر ٿاڻو هندو؟ صدر هم پڇي بڻيو هيڻا 65 پڇي بڻيو. اهي ٽيم ۾ کا ٿاڻو ٻاڙمير وڏو اي ڪي وڏو اي صفا ڪانو اي اي ڪني ٿي صفا ڪانو هوتو ۽ جيل ٿي هوتي. صفا ڪانه ڪن ٿاڻو هوندو. ۽ هو صفا ڪانو ٿي هوندو جونو اڳي جونو صفا ڪانو هوندو. ये सदर थाने कने? सदर कोन्हे न, पहिरियां कोतवाली सिटी थाणे कने। कोतवाली, हाँ। हाँ। कोतवाली। रोड वारो आज़ाद नगर में बिरदी चंद्र घर कने उथो।